برباد رفيق پتر مکھنو اوے باور تے تاو میں اٹھاؤ تا صحیح پترا ہیں اوے اج بیگم تے منگی میں تے باقی منگ بیگم میں منگی ٹھیک ہے میں غلط تسلی کی بیٹا پر وہ تیری علی بیگم ہرا گیا باپو ہیں ہاں اوے نوسیا میں تے کھلن لے ونی اوے رفیق پتر اور تے آوے ابا میں کو تھا اوے ابا ابے دی بات دعا کر گئی منوسا میں ابے دا ٹھیکا چاتی ودا بل میں ٹھیکا چے گنا وڈا تو ہی مایا بڑا مایا اینا مطلب مایا کا پوجا کراں دی مکھنو پوتر تو آوے با میں اٹھاں ہاں وان سنے لا پئی مریض وان مرنے تو اج تے کسے نہ پہ مریض میں کیتا تے نہ پہ تے کسے نہ پہ وانی با مکھنو مکھن تے نہ ہے میرے نہ ہے ہاں پہلے رفیق کسے دے پہلے رفیق دی آواز میں سنی ہے میں نہیں ملا اوے گل سن اوے اللہ سیاں اوے کی ہو جے پوتر دی تے نہیں ہوئے اے او ماں تے ناں دا ابا وے او میری تا ہک نہیں سن دے وے اللہ کریم اللہ میری تا ہک نہیں سن دے وے او ماں تا بیمار بندا میرا کوئی پتہ کنے جندرے جواری ان سارے دی جوا کے دن وے میں مار رہے ساں وے اوے میں مار رہے ساں وے ہن او بلا مترایا پتر دی ٹاٹر چھکیو دے ساری جزا تا مترایا کڑی دی بیٹے سیرے مکنے باد کی دے کیا اپا دو پتر کو تھوڑیا سے ہیں عشق دے شادی کیتی تھی عشق دے منگا پاتے وے پر بات تھی اللہ کرے سارا بچے کیا بتے اوے او جڑا اپنا دریجا بھرا نہیں ہوتا ارے کیا کر دے او پپ نہیں لے بیٹھو نے سے ایک تھوڑا سا کھیلتے مچکتے وی دے پیا مچکتے وی دے پیا پتہ کیوں او اپا کو بولن دے چکر چوں تے چنگا کرنے ودن سنی 10000 روپے میرے سامنے کڈے تھی کورٹ تے دتے میں یہ کراس کیتے میں کہ سچ میں گڑ نہ 10000 روپے پوتر کو دیتا کہ پوتر اے میرے سوت دی ون زمین واہ واہ وے مردے تے مرانے وچ میں نہیں میں اٹھاون واسطے پتہ پرسوں لے جاڑے میں 100 روپے منگیں سگریٹ دا 100 روپے نس لیتا لا کرے ونے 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 چلتی مر رہے ساری جان چھٹے سارے کاٹ لگا پے مطرا کوئی اسدا جو آپا میری پوجا کر مطرا ہے نال دل سے محبت سے پتہ ہے کوئی گل دا مکو کوئی کم نہیں ادا میں ہن وینا پئی تو میں تا کیا کرے میں دا کیدا کم ہے میں کٹھے جلدا چلا جنوں ابا او توکیر بھٹا نہیں انہیں پیسے کی لڑ گیا محلے دے حال مرے گا نا ابا خیر ہے کیوں دوں دے پہ وے دوائی شوائی کھا دا وے ٹائم تے کیتی پریشانی میں کو دسو ابا تیرے بھیرا آئے آئے ہن چندرے تھی پہلے لڑ دے رہ گیا بلا میں انہیں کو آدھا رہ گیا وے ابا میں کو تا اٹھاؤ او نہیں اٹھائے نے وہ لکھتے دے گیا نتے ابا تے کو پتا تا ہے او ہر ویلے تیرے نال کرے نتا ہے نہیں وے تو نارو نہ کر میں کوئی پریشان کریں یا آپ پریشان تھی نہیں میں ہاں نا جیرا حکم میں کو آکے کر میں تیرا آکے منہ تھا ابا میں انہیں چندرے کو آکے میں کو اٹھاؤ چاہ انہاں میں کو نہیں اٹھایا تے میرا پوتر او لڑ لڑ تے وہ آپ تے پتہ نہیں بلا جوئے تے گئے گی نہیں نشا پی ہوں میرا پوتر میں کو اٹھا پیچھو صحیح دیواجہ ابا میں کہنی میں تیرا نوکر تیرا ہی نوکر اور تیری جوتی دا نوکر میں تے کوٹھے نہ
ਮੰਗਾ ਤੇ ਕੋ ਸੁਖੀ ਸਿਆ ਮੇਰਾ ਪੁੱਤਰ ਅੱਲਾ ਸਾਥ ਪੁੱਤਰੇ ਤਾਂ ਕਰੀ ਉਹ ਚੰਦਰਿਆਨ ਜੁਆਰੀ ਹਨ ਮੇਰਾ ਪੁੱਤ ਵਿਆਹ ਵੀ ਰਫੀਕ ਬਈ ਵਿਆਹ ਵੀ ਬਣਾਉਣੇ ਚੁੱਪ ਕਰ ਬੈ ਨਾ ਮੁਰਾਦਾ ਹਰਵਾ ਸੱਟ ਜੇ ਕੇ ਪੈਸੇ ਅੱਛਾ ਹੁਣ ਚੀਤੇ ਪਏ ਆਪਾਂ ਟੈਨਸ਼ਨ ਨਾ ਕਰ ਹਣ ਬਈ ਹੁਣ ਤੂੰ ਹਰਦਾ ਪਈ ਤਾਂ ਹੁਣ ਤਾਂ ਕੋਈ ਦਈ ਬੱਤ ਤੇ ਬਿੱਲੇ ਨਾ ਪੈ ਕੋਈ ਨਾ ਬਸ ਸਹੀ ਹੁਣ ਸਾਡੀ ਜੀਤ ਜੀਤ ਟੈਨਸ਼ਨ ਨਾ ਕਰ ਰਫੀਕ ਮੇਰਾ ਫਿਰ ਅੱਜ ਗੁੱਸੇ ਜੇ ਪੂਰਾ ਬਾਸ਼ਰਾ ਪੁੱਤਰ ਔਰ ਤੇ ਆਪਾ ਜੀ ਆਪਾ ਕਿਆ ਠੀਕੇ ਤੂੰ ਡੇਢ ਲੱਖ ਜਾਏ ਜੀ ਹੁਣ ਜੀ ਤੇ ਡੇਢ ਲੱਖ ਰੁਪਿਆ ਚਲੋ ਚਲੋ ਜੀ ਆਪਾ ਕਿਆ ਹੈ ਬਾਬਾ ਅਸ਼ਰਫ ਆਪਾ ਮੇਰੇ ਹਾਂ ਦਾੜਾ ਦਰਦ ਦੇ ਆਏ ਤੇ ਭਾਈ ਤੇ ਗੋਲੀਆਂ ਮੇਰਾ ਕਹਿਣਾ ਵਾ ਜੀ ਆਪਾ ਮੈਂ ਹੁਣੇ ਤੇਰਾ ਗੋਲੀਆਂ ਕਹਿਣ ਤੇ ਹੁਣੇ ਆਏ ਪਰੇਸ਼ਾਨ ਨਾ ਥੀ ਮੈਂ ਅਗਲੇ ਫੇਰੀ 1-5 ਹਾਰ ਗਿਆ ਹੁਣ ਮੈਂ ਜੀਤ ਤੇ ਉੱਠਸਾ ਰਫੀਕ ਸੁਣੀ ਕਿਆ ਦਾ ਬੇਟੇ ਵੇ ਆਜਾ ਪਾ ਜੀਤ ਤੇ ਉੱਠ ਸੁਣੇ ਕੀ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਵੇ ਹੁਣ ਆਪਾ ਫੁੱਲ ਫੁੱਲ ਲਾ ਤੇ ਵੇ ਟੈਨਸ਼ਨ ਨਾ ਕਰ ਪਾਗਲਾ ਹੁਣ ਤੂੰ ਚੁੱਪ ਕਰ ਬਾਈ ਹੈ ਮੇ ਕੋ ਦਾ ਕਟਵਾ ਮੜੇ ਚਲੋ ਖੇਡ ਜਲਦੀ ਕਰ ਏ ਰਫੀਕ ਭਾਈ ਹੁਣ 5-5 ਦਾ ਲੈਨੇ ਪਿਆ ਬੱਚਾ ਇੱਕ ਓਏ ਸ਼ਕਲ ਦਿੱਟੀ ਆਪਦੀ ਕਿਆ ਸੀ ਕਿ ਮੇਰੀ ਸ਼ਕਲ ਕੁੱਟਨੇ ਮਿੰਟ ਚਲੋ ਲਾ ਕੱਟ ਵੇ ਕੱਟ ਵੇ ਕੱਟ ਜਲਦੀ ਕਰ ਯਾਰ ਹੁੰਦਾ ਸੀ ਅੱਬਾ ਅੱਬਾ ਅੱਬੇ ਕਿਆ ਸੀ ਅੱਬਾ ਅੱਬਾ ਮੱਖਣ ਫਿਰਾ ਮੇਰਾ ਚੈਲੰਜ ਮੈਂ ਤੂੰ ਜੀਤ ਤੇ ਉੱਠ ਸਾਂ ਅੱਬਾ ਅੱਬਾ ਆ ਚਲੋ ਯਾਰ ਖੇਡੇ ਸੀ ਹੁਣ ਵੰਡਾ ਵਾ ਯਾਰ ਵੰਡਾ ਸਹੀ ਖੇਨ ਸਹੀ ਮੈਂ ਪੈਸੇ ਚਾਹਤੇ ਹੈ ਮਕਮੁਕਾ ਕਰਦੇ ਵੇ ਸਾਨੂੰ ਅੱਬਾ ਅੱਬਾ ਤੈਨੂੰ ਕਿਆ ਸੀ ਤੂੰ ਤਾਂ ਚੰਗਾ ਮਾਰੀ ਬੇਟਾ ਲੂਸੀ ਆ ਚੱਲ ਤੇ ਬਾਦੀ ਮਾਨ ਅੱਜ ਪਾਗਲ ਬੀਬੀ
کیڑی کندھی بن پہنسی دل تے گوائی بس واصل گرد میڈی تے وکوئی تھار غزب دی بسی بابا ابا میں دینا کیا کیا کرنا ودا ابا مکڑو اے ابا میں کو ایک جوس تا گھن دے جوس گھن دے دیتی من او مرنے مرنے اللہ کرے ہو جڑا اب برباد تھی میں سارے واسطے بڈھا پیا تھی او تے کو میں جوس نہ دے واسطے کو زہر پلاواں زہر خراب تھی میں چلے ونے تے پچھو سڈ گندی کوئی کام تھی نہ پچھو سارا کام نہیں تھی نا ہیں اگلے پے میں چوا گیا میں کہ اللہ سے میں چوا جی نما اوے میرا پوتر میں کو اٹھاؤ چا اوے تے کو اٹھے نہیں جتا گھوگا نہیں نما گھوگا اوے تے کو موت نہ نما موت اوے خراب تھی میں اللہ کرے چلے میں پچھو سارا گندی رفیق پوتر مکھن پوتر اوے جڑا او باو دی اشرف پوتر او تے رنگ رچے ودے رنگ او ڈھونگ رچے ودے ڈاکٹر ہوندے کولے رقبہ ہوندے کولے ومرے سیرے پہ نہ اللہ کرے او تے کو موت آوے یو جنا مار پوے مایا کا ڈاکٹر تلے آتے مار جڑا کھا ڈاکٹر کھڑی کھڑی برباد تھی میں نہیں پلا تے جوس جوس تا جوس میں تے کو کولا پانی نہ پلا میں اللہ سے یا اے جی اولاد کو ما موت دے دے میرا سونا او مر ونیا اللہ موت دے اے جی چندرے اولاد دے کو موت جڈا دکھ دکھیاں کو بہڑ وندے رخ بدل وندے سجنا دا او وی وقت آئی ہر سجنے تڈا نا دھپ دا ٹکڑا سہدا قربان تھیوا اج لاش تڈی تے پیا میہ پتھراں دا اوے گل سنو دوستو پیو ماں دی قدر کیتا کرو اوے تاکو اج پتہ لگے تے